بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ إياك نعبد وإياك نستعين۔ اهدنا الصراط المستقيم۔ صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ ترجمہ کنز ایمان۔ اللہ کے نام سے شروع جو بہت مہربان، رحمت والا ہے۔ سب خوبیاں اللہ کو جو مالک سارے جہان والوں کا، بہت مہربان، رحمت والا ہے۔ روز جزا کا مالک، ہم تجھی کو پوجیں اور تجھی سے مدد چاہیں۔ ہم کو سیدھا راستہ چلا، راستہ ان کا جن پر تو نے احسان کیا، نہ ان کا جن پر غضب ہوا اور نہ بہکے ہوں کا۔ میرے بھائیو اور دوستو، سورۃ الفاتحہ اے ہک ایسی سورت ہے، ایندے بارے ڈھیر سارے فوائد جیڑھے ہن، او ݙسائے ڳئن۔ تے میرے دوستو اور بھائیو، سورۃ الفاتحہ کتھاں کر نازل تھئی؟ سورۃ الفاتحہ مکۃ المکرمہ دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے اتے نازل تھئی۔ اور ایندے علاوہ سورۃ الفاتحہ کوں حضرت جبریل علیہ السلام گھن تے آئے، یا کون نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دو سورۃ الفاتحہ کوں گھن تے آیا؟ میرے دوستو اور بھائیو، سورۃ الفاتحہ دے بارے ݙسایا ڳئے جو حضرت جبریل علیہ الصلوٰۃ والسلام اور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم کٹھے ٻیٹھے ہن، گفتگو کریندے ٻیٹھے ہن۔ گفتگو دے دوران اسمان دے وچوں ہک ایسا فرشتہ نازل تھئے تے اوندی آواز آئی ہے جو حضور، میں تہاݙے کیتے ݙو انعام گھن تے آیاں تے میں ہک ایسا فرشتہ ہاں جو تہاݙو صرف پہلی مرتبہ ہی آیاں اور پہلے کہیں نبی دے اتے میں نازل نہیں تھیا۔ تہاݙے واسطے ݙو انعام گھن تے آیاں، او انعام کیڑھے ہن؟ او انعام تہاݙے کیتے اے ہن کہ ہک سورۃ الفاتحہ اور ݙوجھی جیڑھی ہے سورۃ البقرہ۔ سورۃ البقرہ دیاں آخری ترائے آیتاں تہاݙے کیتے اے انعام ہن پئے۔ میں اللہ تبارک و تعالیٰ دی طرفوں آپ دی بارگاہ دے اندر نازل تھیاں۔ آپ دی بارگاہ دے اندر اے ݙو انعام جیڑھے ہن، اے گھن تے آیاں۔ میرے دوستو اور بھائیو، سورۃ الفاتحہ ہر بیماری دا علاج ہے پیا۔ اگر کوئی بیمار ہے، سورۃ الفاتحہ اول آخر درود شریف پڑھ تے پاݨی دم کر تے اوکوں پلا ݙیو۔ اللہ تبارک و تعالیٰ شفا ہی عطا فرما ݙیندے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔